Gelî musulmana, et hatina baranê da ku li hindek ciha û ne hatina wê li hindek cihê dî, ev e îbret e bi wan kesê kafirûn. We'z û nishet e bi usat û fucara. Qale Teala, Ve huve lezî ersele riyahe buşran beyne yedey rahmetîh. Û heta dî ayatê, Ve leqed serrefnâhu beynehum liyezekkerû feeba ekseru nâsi illa kufûrâ. Gotî em baranê hinde cara naynîn li hindek erda. Û hindek erda diînîn. Daim bîra xwe bîn nefe. Peşêman bibin lê vebin. Belê bara bitirş insana kufra nimet Rabbil Alemîn dikin azze ve cel. Gelî Musulmana Allah Teala Xudan şiyane ku mena hatina baranê biket. Û tişêt vê baranê vê avê eva ku vê gavê li ber destê me û em faydeyê bi xwe jê dibînin şêt bibite xwarê. Qale Teala Allah Teala dibêje tu ebdê xwe tirsînin ji vê çendê qul ereytum ya Muhammed tu bêjê ya Muhammed tu bêjê ka hîn bo min bêjin in asbaha maukum gawran fema yatikum bimain ma'in heke Xuda Teala ev ave bire xwarê kî dê şêt avê serê xit ku li cûl û nihala û li dola biço li kaniya وقال تعالى أو يصبح ماؤها غورا فلن تستطيع له طلبا. سورة كهف آتا 41. ما اگه خدا تعالی افا برا خاري هندي شين طلبا في آوه كنو في آوه سريخن نه. وقال تعالى وما أنتم له بخازنين. ما هن في آوه خزن كنت أردوان أم هن نشن اوه آوه پارزن بیرا دا دگولا دا تکانیا دا بله امن بو هوت پارزین. ذخيرة بو هوا انك محتاج جاوه. وقال تعالى وانزلنا من السماء ماء بقدر فاسكناه في الارض وانا على ذهاب به لقادرون. ام تينا خارش اسمان باران الديف حس نامه و ام بو ساكن كنت ارضي دا. و ام تشين في آفي ببين جي بو هنين خارجي و ارضي ارضي دا جور دا بينا خارج. كاچا ام تشين بين نخاره ام تشين ارضي جا بينا خاره كوهين نشن خونه حتی فما طول جیم خود بخن. تقوى خدا بکن گل عبدت خدا. هشیاری وان تهدیدات بن. توبه بکن بو رب العالمین همه پیک و. دعاش رب العالمین بکن رب العالمین رحمه بمبد. باران بم بمیت نخوره. رب العالمین اینزی که گل گل دعات همی کسا هیا. او کسی دعاش در رب العالمین که رب العالمین دعای قبیل کرد. رب العالمین کسی به عمل ناکد. هشیار بن. هشیاری دل رقیه بن. وقت مصیبت تخواره. الرقي سبب هلاك ودمارية. قال تعالى ولقد أرسلنا إلى أمم من قبلك. بله ما فركر بو أمت برياتا فأخذناهم بالبأساء والضراء. ما أوجرتن أبنخوشي وطنقافي لعلهم يتضرعون. داو خبشكين بو رب العالمين. داو خبشكين بو رب العالمين. رب العالمين فيت عبدي خبو رزيل كت. ام خب رب العالمين رزيل كين. ام خبشكين بو رب العالمين. ام توبه بكين. الخلات خليبه ببين. دا خود تعالى عز وجل رحمت ما ببت. و دا رب العالمين بو مباران بين تخوره.